میں ذکر اللہ سبحانہ، یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا۔ اللہ گوشگا، یا من بندہ، یا مؤمنا، اللہ ذکر بے حساب بکنے۔ ہر عبادت ٹیمی وقتی عدد الا ذکر اللہ، الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم۔ ہر وقت اللہ ذکر کنے، اللہ گوشگے۔ کان رسول اللہ یذکر اللہ علی کل احیانہ۔ رسول اللہ ہمیشہ ذکر بیتا۔ حدیث آتکا، بچارے حدیث آتکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمیں وہدی شتا دار الخلا، یعنی پیشاب جاگاہ شتا، نا؟ ہمیں جاگاہ شتا، چہ جاگاہ در آتکا، ما شما گوشیں دار الخلا حمام، ہمیں وہدی در آتکا، چی گوشت رسول اللہ؟ غفرانک۔ گوشتگ، یا اللہ منا ببخش۔ وہدی در آتکا، گوشتگ، یا اللہ منا ببخش۔ عالم گوشن شہ پرچی گوشتگی منا ببخش؟ آیا یہ جاگاہ مردم بروتن گناہکار بی؟ نہ؟ مردم برو پیشابی بکن، یہ چی بکن، یعنی رندا مردم گناہکار بی یہ کارا؟ گناہکار نبی۔ گوشی عالم یک تفسیر داتگے، ہنچین وشین تفسیری۔ گوشتی رسول اللہ ہمیشہ زبان اللہ ذکرا بیتا۔ ہمیں وہدی یہ جاگاہ شتا، نتونتگی اللہ ذکرا بکن۔ ہمیں جاگاہ نشتہ نتونتہ ذکر بکن۔ رندا دراتکا ہمینچو احساس کتہ دل توکا من گناہکار بیتوں، من غافل بیتوں چہ اللہ۔ یعنی وتی دل توکا احساس کتہ من گناہکاروں، یا اللہ منا ببخش، یہ ٹیما من تی ذکر نکتہ۔ و یہ ٹیما تو ذکر نکتہ، اللہ ذکر۔ تو پرچے ذکر نکتہ؟ اللہ تعظیم کتہ، اللہ تکبیر کتہ، اللہ قدر و مقام زانتہ۔ ہمیں سبب تو ذکر نہ، تو یہ جاگاہ ذکر مکنے تو ذکر توکائے۔ چہ اللہ تعظیم کنگے، اللہ واسطہ تو ذکر نکو۔ تو زانے اللہ بزنی پاکین ذاتی، یہ جاگاہ لاحق نہیں من اللہ ذکرا بکنوں۔ ہمیں دلا، ہمیں مقصدا دراتکا احساس کتہ گوشت غفرانک یا رب، ببخش۔ اللہ ذکرا ہچبر غافل مبی۔